Bismillahirrahmanirrahim. Donc, dans cet enregistrement, je vais vous présenter l'étude des milieux sédimentaires actuels. Donc, bien sûr, toujours dans le but de la réalisation de la carte paléogéographique d'une région sédimentaire. Donc, et après l'étude des figures sédimentaires, l'étude statistique et l'étude morphoscopique, on passe maintenant à l'étude des milieux sédimentaires actuels. إذن دائما في نفس الإطار اللي هو الهدف هو إنجاز الخريطة الجغرافية القديمة لمنطقة الرسوبية، ومن بعد ما تطرقنا للدراسة دراسة الأشكال الرسوبية والدراسة الإحصائية والدراسة المورفولوجية. الآن التقنية الأخيرة أو العملية الأخيرة اللي كتساعدنا في تحديد هذه الجغرافيا القديمة هي دراسة الأوساط الرسوبية الحالية. وهنا كيتطرح التساؤل، علاش غنهتموا بدراسة أوساط رسوبية حالية مع العلم أننا الهدف ديالنا هو تحديد الجغرافيا القديمة لمنطقة رسوبية، يعني كنهتموا بظروف تكون ومكان تكون الصخور في أزمنة جيولوجية قديمة. هنا كنعتمدوا على واحد المبدأ وهو مبدأ أساسي في الدراسة الجيولوجية، هو مبدأ الحالية، le principe de l'actualisme. Donc, selon ce principe, on admet que les conditions de sédimentation qui régnaient dans les bassins sédimentaires anciens sont similaires ou identiques aux conditions des bassins actuels. Donc, حسب هذا المبدأ كنقبلوا بأن ظروف الترسب التي كانت تسود في الأوساط الرسوبية القديمة هي مماثلة ومطابقة لظروف الترسب في الأوساط الرسوبية الحالية. بمعنى آخر، الظروف اللي كنلاحظوها وعملية الترسب اللي كنلاحظوها حاليا في الأوساط الرسوبية الحالية كنقلوها مباشرة وكنتقبل بأن هذيك الظروف اللي كنشوفوا حاليا في أوساط الترسب راه هي مماثلة لظروف الترسب في الأحواض الرسوبية في زمن جيولوجي قديم. Donc, pour mieux comprendre ce principe, on va prendre cet exemple. Donc, ici, on a une roche sédimentaire ancienne qui représente à sa surface des fentes de dessiccation. Les fentes de dessiccation, ce sont des figures sédimentaires. Donc, selon ces fentes de dessiccation, on déduit que cette roche s'est formée dans un milieu humide qui a suivi une dessiccation, un dessèchement, suite à une augmentation de la température qui a provoqué l'évaporation de l'eau. Et l'évaporation de l'eau a entraîné la formation de ces fontes de dessiccation, bien sûr, dans une roche argileuse, roche très fine, dont les particules sont très fines. إذا هنايا عندنا مثال ديال صخرة جيولوجية قديمة كتبين في السطح ديالها الشكل الرسوبي اللي هما شقوق التيبس، وكنستنتجوا من هاد الشقوق التيبس بأن هاد الصخرة تكونت في واحد الوسط كان رطب في البداية، ولكن تعرض للجفاف نتيجة ارتفاع درجة الحرارة، وارتفاع درجة الحرارة أدت إلى تبخر الماء، وهاد التبخر الماء هو اللي أدى إلى تكون هذه الأشكال الرسوبية. كيفاش تعرفنا على هذه النتيجة؟ كيفاش استنتجنا توصلنا لهذا الاستنتاج؟ لأننا حاليا كما كتلاحظوا هنايا حاليا صخرة الطين إذا تعرضت لارتفاع درجة الحرارة وأدى إلى تبخر الماء فإنها كتشكل هذه الأشكال الرسوبية وكتكون على سطحها هذه الأشكال الرسوبية، وبالتالي هذه الظروف اللي كنلاحظوها حاليا في الزمن الحالي نقلناها إلى زمن جيولوجي قديم، وتقبلنا بأن نفس ظروف تكون هذه الأشكال الرسوبية اللي كتحدث حاليا هي نفسها الظروف اللي أدت إلى تكون هذا الشكل الرسوبي في الزمن الجيولوجي القديم. Ainsi, si on étudie les conditions de sédimentation dans les conditions de sédimentation dans les milieux sédimentaires actuels, ces conditions, on va les transmettre, on va les translater vers les temps géologiques ou vers les milieux sédimentaires anciens. يعني دراسة هذه الظروف تكون الصخور الرسوبية في الأوساط الرسوبية الحالية، ملي غنتعرفوا ظروف التكون حاليا هذيك الظروف غادي ننقلوها للأزمنة الجيولوجية القديمة وفي الصخور المكونة في أزمنة جيولوجية قديمة. Donc, pour les milieux sédimentaires, on distingue trois types de milieux sédimentaires. Donc, premièrement, les milieux continentaux. Donc, les milieux continentaux, الأوساط القارية, ce sont les milieux sédimentaires qui se trouvent au niveau du continent, qui diffèrent bien sûr du milieu marin. Donc, الأوساط القارية هي جميع الأوساط التي توجد في القارة. اش كنقصدوا بالقارة؟ ماشي دائما اليابسة، ولكن الأوساط التي تختلف عن الأوساط البحرية. Le milieu marin. Donc, le milieu marin est également est subdivisé en plusieurs zones de sédimentation. حتى الوسط البحري مقسم إلى مجموعة من الأجزاء نتعرفوا عليها من بعد. Donc, on distingue également les milieux intermédiaires, الأوساط البينية. Le milieu intermédiaire qui regroupe une partie d'un milieu continental et une partie d'un milieu marin. الأوساط البينية كتواجد ما بين الوسط القاري ووسط بحري، وغنتعرفوا على بعض الأنواع من هذه الأوساط البينية.
Donc, pour les milieux continentaux, on va étudier les caractéristiques ou les conditions de sédimentation dans un milieu fluviatile. الترسب في وسط نهري. La sédimentation dans un milieu lacustre. الترسب في وسط بحيري, les lacs, بحيرات. Et la sédimentation dans un milieu الترسب في وسط صحراوي. Donc, pour la sédimentation dans un milieu marin, on va également subdiviser le milieu marin en plusieurs zones de sédimentation. بالنسبة للترسب في وسط بحري غادي نقسموا الوسط البحري إلى مجموعة من المناطق، مجموعة من الأجزاء، كل جزء يتميز بظروف ترسب خاصة به. Et enfin, le milieu intermédiaire. Donc, pour les milieux intermédiaires, on distingue le milieu lagunaire, ترسب في وسط لاغوني. Les lagons بحيرات تستمد مياهها من البحر، donc لهذا فهي تنتمي إلى الأوساط البينية. Il y a également la sédimentation dans les embouchures d'un cours d'eau. Les embouchures ou le massab. On distingue deux types d'embouchures. Il y a l'estuaire et le delta. Donc, l'estuaire, المثال ديال المصب مثلا نهر سابو في المغرب. والدلتا المثال ديال المصب نهر النيل في البحر الابيض المتوسط. بالنسبه للاغون عندنا مثلا مثالين في المغرب، مثال ديال المرجة الزرقاء اللي كاينه في مولي بوسلهام، ومثال ديال الوالديه، لاغون الوالديه. دونك هذا عباره عن بحيرات، بحيره اذا فهي تتواجد في القاره، ولكن تستمد المياه وهي مياه مالحه تستمدها من البحر، وبالتالي فهذا وسط بيني ما بين القاره والمحيط. دونك في البدايه غنتعرفوا على الترسب في وسط قاري اللي هو وسط النهري. Donc pour la sédimentation dans un milieu fluviatile, donc on a déjà vu dans l'enregistrement précédent, donc vous pouvez trouver le lien ici. Donc on a vu que la sédimentation, le transport et l'érosion dans un cours d'eau, dans un milieu fluviatile, dépend de deux facteurs: la vitesse du courant et le diamètre des particules. إذا كنا شفنا سابقا بأن العوامل المتدخلة في النقل والحث والترسب بالنسبة للعناصر الفتاتية مرتبطة بعاملين أساسيين، هو سرعة التيار وقد الحبيبات. Si on représente ces conditions de sédimentation dans un cours d'eau, donc on va trouver le schéma suivant. Donc de l'amont vers l'aval du fleuve, vers l'amont, la pente est forte. Donc vers l'amont du fleuve, on a une forte pente. Cette forte pente va favoriser une forte vitesse du courant. Une forte vitesse du courant, ce sont les blocs qui vont se déposer. Plus on s'éloigne de l'amont et on se dirige vers l'aval, la pente diminue. Donc vers l'aval, la pente est faible et par conséquent, la vitesse du courant diminue également. Il y a une faible vitesse du courant, c'est le sable puis l'argile qui vont se déposer. Donc vers l'amont, de l'amont vers l'aval, on va trouver une sédimentation horizontale avec un granoclassement décroissant, c'est-à-dire les particules de grande taille vers l'amont et les particules de petite taille vers l'aval. On parle d'une sédimentation horizontale avec un granoclassement décroissant. إذا عند تمثيل هذه التغيرات، تغيرات الترسب بدلالة السرعة فعلى مستوى النهر غنحصلوا على هذا الشكل. إذا في عالية النهر عندنا كنتوفروا على انحدار قوي. هذا الانحدار القوي غيؤدي إلى ارتفاع سرعة التيار، وبما أن سرعة التيار مرتفعة إذا غيترسبوا العناصر كبيرة القدر كالجلامل. وكل ما ابتعدنا من عالية النهر في اتجاه سافلة النهر ستنخفض سرعة التيار، وبانخفاض سرعة التيار غترسب العناصر الأصغر قدا. إذا بعد الجلامل غيترسب الحصى ثم الرمل وفي الأخير الطين. وبالتالي غنحصلوا على هذا الشكل. توزيع الرواسب على طول النهر من عالية النهر إلى سافلة النهر غنوجدوا توزيع أفقي، وهذا التوزيع قد الحبيبات يتناقص من عالية النهر إلى سافلة النهر. Une autre caractéristique de la sédimentation dans un milieu fluviatile est la sédimentation dans les méandres. Donc les méandres sont des sinuosités généralement répétées, décrites par un fleuve ou une rivière et dues à la pente très faible de leur cours. إذن خاصية أخرى في الترسب في وسط النهري هو الترسب على مستوى المنعرجات. هذه المنعرجات هي عبارة عن التواءات دي سينيوزيتي، التواءات يشكلها مجرى النهر نتيجة الانحدار الضعيف لهذا المجرى. دونك نتيجة هذا الانحدار الضعيف المياه كتشكل لنا التواءات، وعلى مستوى هذه الالتواءات غيتغير
طبيعة الترسب. Donc ces méandres constituent deux rives. Donc on distingue deux types de rives. Une rive concave. Donc كنميزو نوعين ضفتين مختلفتين. ضفة مقعرة rive concave وضفة محدبة غيف كونفكس. يعني عندنا ضفتين مختلفتين غيف كونكاف مقعرة غيف كونفكس محدبة. للتمييز بين الضفتين دونك يعني يمكننا نعتمد مثلا على نعتبر نفسنا في وسط المجرى النهري وغنلاحظوا في هذا الجانب في هذه الضفة غنلاحظوا هنا تقعر يعني بحال مثلا الوسط ديال واحد الإناء. هذا تقعر من جهة المجرى النهري. ونفس الشيء التحدب هذه الزاوية هذه القمة ولا الشكل كيتواجد من جهة المجرى النهري. دونك هذا تحدب هذا التحدب من جهة المجرى النهري. إذا ملي يكون التحدب من جهة المجرى النهري فالضفة فهي ضفة محدبة غيف كونفكس. إذا كان هناك تقعر من جهة المجرى النهري فالضفة مقعرة غيف كونكاف. نفس الشيء في الجانب مثلا في الجانب هنا تقعر إذن هذا ستون غيف كونكاف وهنا تحدب من جهة النهر من الجانب النهر. Donc c'est une rive convexe. Donc maintenant pour la vitesse du courant. La vitesse du courant par rapport aux deux rives. Au niveau de la rive concave, la vitesse est très forte. Toujours la vitesse du courant est très élevée au niveau de la rive concave. Alors qu'elle est très faible au niveau de la rive convexe. دائما سرعة التيار تكون مرتفعة من جهة الضفة المقعرة في حين سرعة التيار تكون منخفضة من جهة الضفة المحدبة. وهنا مثلنا سرعة التيار المرتفعة بهذا اللون الأحمر. دائما هنا سرعة التيار غتكون مرتفعة ملي غيمر المجرى النهري من الجانب الآخر غتنتقل السرعة في هذا الاتجاه نحو الضفة المقعرة دائما. دونك لمعرفة تأثير هذه سرعة التيار المرتفعة على الضفتين غنقوم بمقطع يمر على الضفتين معا وغنحصلوا على هذه النتيجة هذه. هذا هو شكل المقطع. بالنسبة لهذه النقطة الحمراء تشير إلى منطقة السرعات المرتفعة zone de vitesse maximale du courant. إذا بالنسبة لهذه السرعة هذا المجرى أو سرعة التيار من جهة الضفة المقعرة المرتفعة عند إنجاز المقطع غتبان على شكل النقطة هي هذه النقطة الحمراء. الآن بالنسبة لتأثير هذه السرعة المرتفعة على الضفة المقعرة. بما أن سرعة التيار مرتفعة فغادي يحدث حت لهذه الضفة. Donc au niveau de la rive concave caractérisée par une forte vitesse du courant, donc il y a une érosion des sédiments. Érosion de la rive va entraîner la formation d'une pente abrupte ou une pente raide. هذا الحد سيؤدي إلى تشكل حافة حادة. donc واحد المنحدر قوي من جهة الضفة المقعرة في حين جانب من جهة الضفة المحدبة. بما أن سرعة التيار منخفضة سيكون هناك ترسب للرواسب وتراكم هذا الرواسب سيؤدي إلى تشكل منحدر ضعيف. إذا إعادة هذه العلاقة ما بين الضفتين وسرعة التيار على مستوى الضفة المقعرة سرعة التيار مرتفعة وبما أن سرعة التيار مرتفعة سيكون حد على مستوى هذه الضفة. الحد سيؤدي إلى تشكل منحدر قوي une pente raide. Donc au niveau de la rive concave la vitesse du courant est très forte. Cette forte vitesse va entraîner une érosion de cette rive. L'érosion va entraîner la formation d'une pente raide. الآن بالنسبة للضفة المحدبة سرعة التيار منخفضة. انخفاض سرعة التيار سيؤدي إلى ترسب الرواسب على مستوى هذه الضفة. تراكم هذه الرواسب سيشكل منحدر ضعيف. Au niveau de la rive convexe, la faible vitesse du courant va entraîner la sédimentation ou le dépôt des sédiments au niveau de cette rive. L'accumulation des sédiments va former une pente douce. Donc, on a une pente douce au niveau de la rive convexe. Maintenant, lorsqu'on dépasse ces deux rives concaves et convexes, la ligne de forte vitesse se trouve au milieu du cours d'eau.
Donc la coupe transversale à ce niveau montre que la zone de vitesse maximale du courant se trouve au milieu et par conséquent les deux rives du courant sont symétriques. إذا مجرد ما كنتجاوزوا الضفتين المحدبة والمقعرة سرعة التيار ستكون مرتفعة في وسط المجرى النهري، وعند إنجاز مقطع على هذا المستوى غنلاحظوا بأن هذه النقطة الحمراء التي تشير إلى السرعة المرتفعة للتيار كتواجد في الوسط، وبالتالي فالضفتين متماثلتين، مغنوجدوش ضفة ب بمنحدر ضعيف وضفة بمنحدر قوي، لأن التيار كيتواجد أو السرعة المرتفعة للتيار كتواجد في الوسط. لكن بعد ذلك من بعد ما غنتجاوزو هاد المنطقة غنصادفو مرة أخرى ضفة مقعرة وضفة محدبة، ونفس العناصر اللي لاحظناها من قبل غادي تتكرر مرة أخرى. Donc, une fois arrivé à la rive concave suivante, la forte vitesse du courant se trouve toujours au niveau de la rive concave, et comme la rive précédente, donc il y aura toujours une érosion au niveau de la rive concave, et cette érosion va entraîner la formation d'une pente raide. Par contre, au niveau de la rive convexe, une faible vitesse du courant. La faible vitesse du courant va permettre la sédimentation, et la sédimentation, ou le dépôt des sédiments, va entraîner la formation d'une pente douce. Donc ces sédiments vont constituer une terrasse alluviale aux barres de méandre. Et toujours ces barres de méandre se trouvent au niveau de la rive convexe. إذا كخلاصة لهذه الفقرة فالترسب على مستوى المنعرجات النهرية كنميزو بين ضفتين، ضفة مقعرة بسرعة تيار مرتفعة تتميز بالحث وبالتالي بمنحدر قوي، وضفة محدبة بسرعة تيار منخفضة وبالتالي ترسب وتشكل منحدر ضعيف. إذن هذا في كل ما يخص بعض خصائص الترسب في المجرى النهري. شكرا على انتباهكم، وإلى التسجيل القادم بحول الله.